زمون پسیما دول پترنگین بہار را جوڑ دے پاکی پردن پردن دہر یو تن وقار را جوڑ دے دشلو کالو نازمون پا شیخ جانا کلی کی دولماؤ طلباؤ یو بندار را جوڑ دے دغا بندار دا محبت او صداقت نخدا ہم دا یو پکرو نظری او دا وحدت نخدا زو سلامی دا شیخ جانا پا تبلیغیانو کون درتا صفت دا عالمانو طالبانو کون دا پر خلوص دا اتحاد و اتفاق جماعت اعداد تعصب و انتشار نپاک جماعت دغی تنظیم لا اللہ پاک یو لڑ مقام ورکڑی طول وگڑو ور لزڑ کی احترام ورکڑی پہچان دی تنظیم اہل سنت والجماعت دے افکار دا صحابہ دا دی تنظیم یو خادت دے ددی وحدت دا مشرانو زستائے ناکوم ہم یہ دا نورو کارکنانو تل مننا کوم دعی وحدت لا علماء حلی زلی کڑی پہر ڈگر کی باطل سرا جگڑی کڑی دا مولانا وقار احمد سیب دا محنت لوجی دا مولانا منظور اللہ سے مشقت لوجی دا مولانا فہیم عزیز صاحب غیرت پطاقت داد حافظ طاہر علی صاحب حمت پطاقت تو بہبادر سے بو مہران سے فسالار جذبہ ہم دقاری خالد زمان سے پدندار جذبہ ایدہ غٹولو کوششنو اخر رنگ روڑلو ایرور ولی او محبت یہ ترخ پل سنگ روڑلو ددی وحدت با برکت سار زمون پسیما پہر طرف باندی دن خکل پیزا خورشوا دا اصلاحی او پلاحی جرگی بنیاد ہم ساز شو ددی لوجی پٹول کلی کی رنا خورشوا دا اتفاق دی رب حسین تل تر تلا لری رب دی جذبہ زامون دمینی زور وارا لری دی دی دٹولو حاتمہ ہم لائمان سرکلی پانی دنیا دا امیدنا خلق سالا لری ددی نظم فرمائش کړی دی عدنان شہزاد وقا زمان او محمد انعام پلکناز او کلام دے د شاہ حسین یوسف زی سے پا آواز دے د حافظ ثناء اللہ غالب د ریکارڈنگ پتہ یاد ساتے ہمدرد سٹوڈیو شیوا اڈا. والسلام.